بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام بات ئے۔ مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے، مجتی دراہی و سلامتی پہ شما بات۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی یک رندے پدا خالد سہیل بلوچ ءَ، نگران انجینئر نصرت اللہ انت، سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت و من شمئے بیلی، شمئے کستر پاک قدیر واحد۔ مڑاہداراں، مروچی 27 جنوری 2024 ءِ سال، روچ مروچی دوشنبے ئیگ انت، رجب المرجب ءِ مروچی 26 تاریخ انت، 1446 ہجری انت۔ شما گوں ما جڑت کت کنے من دو وڑا، یکے من ٹیلیفون انت، بزاں لینڈ لائن نمبر انت کہ آ نمبر چو اے دابا انت، 08524117779 ءِ سرا، 08524117779 ءِ سرا شما گوں ما تچک ءَ تچک جڑت کت کنے۔ و دومی نمبر کہ مئے موبائلی کلوہ ئیگ انت، گڑا شما وتی موبائلی کلوہ ءِ نبشتہ کنگ ءِ ہاترا وتی موبائل ءِ کلوہ ءِ جاگہ بروت، وتی نام، وتی جاگہ ءِ نام، وتی دریں دانکاں راہی کنے، گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بنت۔ شرپداراں، نوں ما کائیں دیوان ءِ بندات ءَ، بنداتی گپ و ترانانی نیمگ ءَ۔ مڑاہداراں، اے ہبر راست انت کہ بزگر و نیزگاری یک تہلیں راستی یے و سرجمیں جہان ءِ واستا یک مزنیں پریشانی یے۔ مردم تئی مالی جاور ہالا چارنت و ترا سلام دینت و تئی دستاں گرنت۔ اے زندمان ءِ یک تہلیں راستی یے۔ زندمان ءَ مردم ہرچ وڑیں رنج و دلسیاہیاں سگیت انت و اوپار کنت، بلے نیزگاری یک انچیں بارے کہ انسان ءِ اوست، باور، شرپ و آئی ءِ دیستگیں وشدلی ءِ واباں وتی پادانی چیرا گوں بے دردی ءَ لپاشیت و گوں ہاکاں ہوارش کنت۔ وہدے کہ تئی گورا دنیاہی آسرات مہ بنت، پہ درور لوگجاہ و کارجاہ، موٹل و دگہ دگہ، گڑا دنیا چہ ترا وتی دیما ترینیت۔ آئی ءِ جند پہ ترا بدل بیت و تئی ہبرانی گرانی ہلاس بیت و مردم ترا ہمے پیما چارنت، گوشئے تئی تہا یک مزنیں کمی یے است۔ ورنائی ءِ تہا بیکاری، بدبہتی و سبکی دومی ءِ نام انت و برے برے و نیزگاری چہ مرگ ءَ گنتر مارگ و زانگ بیت انت۔ نیزگاری تہنا جیب و کیسگاں ہالیگ نہ کنت، بلکیں دل و مازہ ءَ ہم مزن مزنیں ٹپ جنت۔ اے پہ انسان ءَ یک کچوے جوڑ بیت کہ انسان ءِ سرجمیں شریاں چیر دنت۔ یک انچیں کمی یے جوڑ بیت کہ آ درستیں چیزاں چے کنت۔ جی، مڑاہداراں، ورنائی ءِ تہا بیکاری، بدبہتی و سبکی دومی نام انت، و برے برے و نیزگاری چہ مرگ ءَ گنتر مارگ و زانگ بیت انت۔ نیزگاری تہنا جیب و کیسگاں ہالیگ نہ کنت، بلکیں دل و مازہ ءَ ہم مزن مزنیں ٹپ جنت۔ اے پہ انسان ءَ یک جتاہیں، یک ہنچیں کچوے جوڑ بیتیں کہ انسان ءِ سرجمیں جہد و شریں کار و پاک دلی ءَ پہ نیم نگاہے ہم زاناں، الم ءَ انسان ءِ شرپ ءَ بس چہ آئی ءِ زر و مال و ملکت ءَ بیتیں۔ زاناں عزت و شرپ ءَ، زاناں عزت و شرپ، وت باوری و وت سمائی، وت اوستی بس زر و مال ءِ چمدار انت؟ یا اے ما وت ایں کہ وتی مردمگری ءِ بالاد ءِ شاہیم ءَ ہما تورانی سرا ایر کتگ انت؟ اے ہما جست انت کہ مردم ءِ دل ءَ ژامبلین انت و مارا لاچار کن انت کہ ما اے جہان ءِ بابت ءَ الم ءَ سسا بکن۔ شرپمنداں، کمال آ نہ انت کہ تو زندگیں دری زبان ءِ تہا شریں لچہے یا آزمانکے یا گوہریں دانکے نبشتہ کتگ و پہر بندگ ءَ ئے، بلکیں کمال ہما انت کہ ترا وتی زبان ءَ سرجمیں دزرسی بہ بیت و وتی مرتگیں زبان ءِ زندگ دارگ ءَ شریں لچہ و نبشتانکے نبشتہ بکن ئے، تانکہ تو دنیا ءِ تہا گوں وتی زبان ءَ ہور زندگ بہ مان ئے۔ گوشنت کہ بادشاہ ءَ یک بندیگے ءَ پانسی ءِ پاہو دیگ ءِ سزا دات۔ گڑا ہمے بندیگ زانت کہ نوں منی زندگی ءِ گڈی ادار انت، گڈی ہما وہد پاس انت۔ گڑا چہ لنٹانی تلا بادشاہ ءَ را زاہے دنت۔ بادشاہ گڑا ہشکنت، بلے چہ وزیر ءَ کہ ہمے بندیگ ءِ نزیک ءَ اوشتاتگ ات، چہ ہمے وزیر ءَ جست کنت کہ ایشی ءَ چے گوشت؟ وزیر پسو دنت کہ بادشاہ سلامت، اے بندیگ ءَ تئی واستا باز نیک دعا کت۔ گڑا بادشاہ وزیر ءَ گوشیت، ایشی ءَ آجو بکن ات۔ و دگہ وزیرے کہ گوں اے وزیر ءَ کم وش وش نیات، گڑا روت بادشاہ ءَ گوشیت کہ بادشاہ سلامت، آ وزیر دروگ بندیت۔ اے بندیگیں مرد ءَ ترا زاہ و بد دات۔ بادشاہ گوشیت، من وت زاناں، بلے آ وزیر کہ دروگ کہ انسان ءَ چہ مرگ ءَ چہ برکینی، یک دروگے، یک ردی یے، چہ انسان ءَ کسی دروگے، یک رد گپے کہ آئی ءَ را برکینیت، گڑا اے باز گہتر انت کہ آئی ءِ مرگ ءِ سبب بہ بیتیں۔ او منی گوشگ ءِ مول ءُ مراد ہمیش انت کہ اگاں یکے ءِ کرا بروئے، وتی سنگت ءِ پشت ءَ گپ بہ کن ئے، تو آ دیم والا مردم ءِ واستا عزیز تر نہ بئے، بلکیں اگاں دیم والا مردم زانتکارے بہ بیت، پہمیت کہ تو دلارے ئے، تو منافقی کنگا ئے، یک مکبرے ئے۔ رویں یک پربندی نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ 25% انچو انچو ود افیکٹ فرام پلانا۔ نو ادا پلیز ءِ لبزے آ، بزاں اے تی واکدار و اختیاردار ءَ باز وشی بوت کہ تی تنخواہ توکا 25% گیشی بیاریت۔ بلے ادا the competent authority has not been glad, has not been happy. اے گڑا رد بیتیں۔ انچو کہ مستریں سر پہ وزیر اعظم ءَ کارمرز بیتیں، بلے آئی ءِ واسطہ، وزیر اعظم ءِ واسطہ خاصیں وتی پتار تو وزیر اعظم گوشت نہ کنے۔ نو ہمے حساب ءَ لبز نہ پرشاں، گپ نہ پرشاں، گپ نہ زانتکاریں حیالاں گوں۔ لوٹیں اجازت، اللہ گنجی رحمتانی باہوٹ بوتے، ما بے حالیں خالد چون کرے۔ Pakistan has categorically rejected baseless